سۈرە غاشىيە. أعوذ بالله من الشيطان الرجيم. ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىبان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ساڭا ھەقىقەتەن قىيامەتنىڭ خەۋىرى كەلدى. بۇ كۈندە نۇرغۇن ئادەملەر خار بولغۇچىدۇر. ئۇلار دۇنيادا گۇناھ قىلغۇچىلاردۇر، ئاخىرەتتە جاپا تارتقۇچىلاردۇر. ئۇلار ھارارىتى قاتتىق دەۋزەخكە كىرىدۇ. سۇلىرى قايناپ تۇرغان بۇلاقتىن سۇغۇرۇلىدۇ. ئۇلار ئۈچۈن زەررىدىن، يەنى بەتبوي، ئاچچىق تىكەندىن باشقا يېمەكلىك بولمايدۇ. زەررى كىشىنى سەمرىتمەيدۇ، ئاچلىقنى پەسەيتمەيدۇ. بۇ كۈندە نۇرغۇن كىشىلەر باركى، ئۇلار نېمەت بىلەن خۇشالدۇر. بۇ دۇنيادا قىلغان سەئيى ئەمەللىرىدىن مەمنۇندۇر. ئۇلار ئالىي جەننەتتىدۇر. ئۇ يەردە يامان سۆز ئاڭلىمايدۇ. ئۇ يەردە بۇلاقلار ئېقىپ تۇرىدۇ. ئۇ يەردە ئېگىز تەختلەر، قاتار تىزىلغان قەدەھلەر، رەت-رەت قويۇلغان ياستۇقلار، سېلىنغان ئېسىل بىساتلار بار. ئۇلار قارىمامدۇكى، تۆگىلەر قانداق يارىتىلدى؟ ئاسمان قانداق ئېگىز قىلىندى؟ تاغلار قانداق تۇرغۇزۇلدى؟ زېمىن قانداق يېيىلدى؟ سەن ئۇلارغا ۋەز-نەسىھەت قىلغىن. سەن پەقەت ئۇلارغا ۋەز-نەسىھەت قىلغۇچىسەن. سەن ئۇلارغا مۇسەللەت، يەنى ئۇلارنى ئىمانغا مەجبۇرلىغۇچى ئەمەسسەن. لېكىن كىمكى ۋەز-نەسىھەتتىن يۈز ئۆرۈپ، ئاللاھنى ئىنكار قىلىدىكەن، ئاللاھ ئۇنى قاتتىق ئازابلايدۇ. ئۇلار ئۆلگەندىن كېيىن ھەقىقەتەن بىزنىڭ دەرگاھىمىزغا قايتىدۇ. ئاندىن ئۇلاردىن ھېساب ئېلىشقا بىز مەسئۇلمىز.